ٽڪيٽ منهنجا ٽڪيٽ اٿو روئي پٽ، جوڻي ماريو اٿئي ڇا؟ ڇا؟ واقعي ٽٽو پتي ويو؟ نشي جو نالو ڪهڙو؟ ها؟ ۽ شهزادا ڇو ٿو روئين پٽ؟ جوڻي ماريو اٿئي ڇا؟ الله نه مائيء ڪونه ماريو آ الله. ته ڀلا پوء ڏينڀوء ڏنگيو اٿئي ڇا جو دک ٻلي وانگر رانڀاٽ پيو ڪرين؟ هي هي هي. او ابا ابا توکي خبر اٿئي گورنمينٽ ٽڪ ٽاڪ بند ڪرائي ڇڏيا. ڇا؟ واقعي ٽڪ ٽاڪ بند ٿي ويو؟ او نو! الا ڙي واقعي ٽڪ ٽاڪ بند ٿي ويو الا. ابا واقعي بند ٿي ويو. ٽڪ ٽاڪ آهي منهنجا ٽڪ ٽاڪ هي وڏا لائيڪ هئا. او نو يا الله ٽڪ ٽاڪ بند ٿي ويو هڪڙو ئي ته اسان جو سهارو هو. لڳي ٿو ته هاڻي ٻار پيدا ڪرڻا پوندا ٽائيم پاس ڪنداسين ٽڪ ٽاڪ تي او ماء گاڊ. دود اهو نڀاڳو ٽڪ ٽاڪ آهي ڪهڙي بلا. اما واٽ the هيل توهان کي ٽڪ ٽاڪ جي خبر ڪونهي ڪا. يا الله منهنجي ڪهڙي خاندان ۾ منهنجي شادي ٿي آهي هن مائي کي ته ٽڪ ٽاڪ جي خبر ڪونهي ڪا هي دنيا ۾ ڇو آئي آ. جانو تون پريشان ڇو ٿي ٿين ٽڪ ٽاڪ جي مون کي ته خبر آ نه. تنهنجي شادي هونء به جيڪو آ سو مون سان ٿي آ ڪهڙي ڀلا امان سان ٿي اٿئي. ۽ مون کي خبر آ انهي ٽڪ ٽاڪ جي. مان ته مڙئي توهان جو اگهه پي وٺان ته توهان کي خبر آهي يا نه. اوه واٽ ا جوڪ امان. اگهه واقعي توهان کي خبر آهي توهان ڀلا هلو هلو مون کي ٻڌايو ته ٽڪ ٽاڪ ڇو بند ٿيو آ ڀلا ڇا لاء بند ٿيو آ ۽ آهي ڇا ڪهڙي بلا آهي ڀلا ٽڪ ٽاڪ ٻڌايو توهان مون کي ها. ها ڇو نه اهو شادي کان پوء جو زال مڙس پاڻ ۾ ڪندا آهن ان کي ٽڪ ٽاڪ چئبو آ. ڏس مونکي ڏس ٽڪ ٽوڪ جي ڪري ڪا آبادي ڪونه ٿي وڌي ٻڌئي ها باقي هڪڙي نسل ضرور اسان جي تيار پئي ٿئي جيڪي هڪ خاص قسم جي نشي جي عادي ٿيندي پئي وڃي ۽ ان نشي جو نالو ٽڪ ٽوڪ آهي. ڏس مونکي. جيئن هر شيء جا فائدا ۽ نقصان هوندا آهن، ايئن انٽرنيٽ جا به بيشمار اگر فائدا آهن ته لاتعداد نقصان به آهن. هاڻي اهو اسان تي دارومدار ٿو رکي ته اسان ان مان فائدو ٿا حاصل ڪيون يا وري نقصان. افسوس ان ڳالهه جو آهي ته اسان جا سنڌي نوجوان انٽرنيٽ مان فائدو گهٽ پيا حاصل ڪن ۽ ان کي غلط طريقي سان گهڻو استعمال ٿا ڪن. اسان جي نوجوانن کي گوگل اسڪالر جي خبر شايد ئي هجي پر گوگل تي ٻيون شيون ضرور سرچ ڪندا هوندا. پپ جي کيڏندا ضرور هوندا پر انٽرنيٽ تي آن لائين لائبريري انهن ڪڏهن وزٽ نه ڪيون هونديون. ٽڪ ٽوڪ ته وڏي مزي سان، شوق سان، جذبات سان استعمال ڪندا هوندا پر ٽڪ ٽوڪ جهڙي ايپ ٺاهڻ جو ڪڏهن انهن جي دماغ ۾ نه آيو هوندو. ڪريئيشن اسان جي نسل جي اندر ناهي. ڪاپي ضرور ڪندا پنهنجا آئيڊياز وچ ۾ نه آڻيندا. افسوس ان ڳالهه جو آ ته انٽرنيٽ کي نيگيٽو استعمال پيا ڪن ان مان ڪو فائدو حاصل نه پيا ڪن. بابا بابا توهان ته منهنجون اکيون کولي ڇڏيون بابا. بابا واقعي سچ چوندا آهن ته ضرورت ايجاد جي ماء هوندي آ. توهان جي ان ليڪچر مان مونکي هڪڙو آئيڊيو اچي ويو آ. ٽڪ ٽاڪ ڀلي بند ٿئي جانو پاڻ لائيڪي تي استعمال ڪنداسين هل. ها ها ٻڌو ٻڌو ته سهي اهو سڀ ته ٺيڪ آ ته ماء ماء هوندي آ پر اهو نڀاڳو ٽڪ ٽاڪ آهي ڪهڙي بلا. ويڊيو ڏسڻ جي تمام گهڻي مهرباني اگر توهان کي ويڊيو پسند آيو ته شيئر ڪيو دوستن سان لائيڪ ڪيو چينل کي سبسڪرائيب لازم ڪيو ته جيئن مان موٽيويٽ ٿي وڌيڪ اهڙا.